اور استیں سستگیں دستونک و میر گند و نازک گدار، آئی چکا سنگ اور سید ءِ ڈکشنری، ہاں۔ سید گنج۔ اور آئی ءَ استیں گیشیں الفاظاں کہ ہرچی بچتگاں تو آئی ءَ گیش کنگ و ہرچی کہ دستا کپتگاں یا پدا دوبارہ کہ آ بچتگاں یا اے توکا مان بکننت، اے یک بلائیں کارے۔ اور اے کار توکا جو استیں مارا گوادر ءِ مردماں اور مزنیں یک مئے یک تعاونے کہ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ اور اے معاملہ ءَ سید ءِ کتابانی واسطہ یک مزنیں جد و جہدے کنگا ایں اور وتی ایم پی اے فنڈ ءَ چہ ابید، چونکہ مارا سرپرستی نے، سرکاری فنڈ نے، آ بلکہ مردماں یک یک ءَ گرگا ایں کہ اے غریبیں راج ءِ کتابانی واسطہ شما پیسہ بدیتا کہ و دومی ہاں ہم کوشش کناں کہ 100 سال ءِ تقریب ءِ واسطہ بلوچستان گورنمنٹ ءِ کرا چیزے ہما پبک ءَ، پرچا کہ ادیب کایاں، شاعر کایاں، اخراجات بیاں۔ جی واجہ، ما ترا پدا گیشیں جست کنیں اے بابت ءَ، تو بازیں گپے مارا گوشت۔ جی شرپداراں، مجلس دیما روان ایں تو سید ظہور شاہ ہاشمی ءِ یاد ءَ مجلس ٹہینتا و اے جذبہ ایں واجہ اشرف حسین ءِ کہ آ اے حوالہ ءَ کار کنگ لوٹی، لازم اے درائیں ادارہاں گوں کوآرڈینیشن ہستیں و درستانی دست کمکی بی، پرچہ کہ درستانی مقصد راج ایں، راج ءِ زبان ایں، تو اے بابت ءَ باید مردمانی نیام ءَ تپاکی بہ بی، آ کار ءَ دیما براں۔ مشکلات تو کہ سیاسی لیڈرانی کردار بی کہ آ چہ فنڈے دات کناں، آہانی ساڑی بوگ اہم ایں، پرچہ کہ آ ایدگہ مردمانی واسطہ دلبڈی سبب باں۔ تو ما واجہ ءَ گیشیں ہم جست کنیں۔ یار صاحب، اے یک سلسلہ اے مئے انچو کہ میر گل خان نصیر ءِ سرا ہم پروگرامے بوتگ ءَ انٹرنیشنل سطح ءَ، او واجہ سید ءِ سرا، نوں عطا شاد ایں، پرزو کا محمد حسین عنقا، اے مزنیں شخصیت آں۔ او تو یک سلسلہ اش ہوتا کہ تو تاک کشتا یک مزنیں، من جی درستیں شخصیت۔ تو اشی زانگ بی کہ شناسی، سید شناسی بہ بی، یا عطا شناسی بہ بی، یا محمد حسین عنقا شناسی بہ بی۔ تو لازم ہمے وڑا کہ فیسٹیول شکل ءَ کاہاں، آنی سرا گپ و مجلس بی، نبشتانک وانگ بی، شعر و شاعری بی، تو اے چچو اے دگہ مردماں سکین داں، پرچہ کہ آ انچیں نمیرانی شخصیت بوتگاں، بلے اے دگہ مردمانی واسطہ آ سمبل آں، آہانی پالو کنگ، آہاں پیروی کنگ، آہاں رندگیری کنگ۔ تو اے بابت چیزے گوشے۔ زرجان، ایشی من ترا بگوشیں کہ نوں چر کونگے مردمان نیو جنریشن کہ ینگ آتگ انت، نوں چو کہ واجہ گپ جت اشرف جانا کہ بازیں کتاب آئی اویلیبل نہ انت، چھاپ نہ انت، آ پدا اے درستانا ری پرنٹ کنگا انت، پبلش کنگا انت، پرچہ نوکیں ورناں رسگ ءَ نہ انت۔ او اے کہ چھاپ بنت، دیما کاینت، مئے نوکیں نسل وانیت یا انسپائر بنت، تو آ چیزا زورنت دیما رونت۔ نوں منی اے ایش انت کہ ادا انچو بہ بی کہ ادا کہ پورا استیں صوبہ ءِ تہا، بلوچستان ءِ تہا یا ملک ءِ یونیورسٹیاں تہا واجہ ءِ سرا سیمینار و کانفرنس و سمپوزیم کہ بنت، اودا باید انت آئی سرا بلوچی ہوار استیں، دراہ زبانانی تہا، خاص کر اردو ءَ انگلش ءَ آرٹیکل نمشتہ کنگ بہ بی۔ و منی مزنیں ریکویسٹ ہمیش انت کہ واجہ زی کوشش بہ کنن کہ آئی ہمے کہ کتاب استنت، آ پوئٹری ءِ، شاعری ءِ بہ بی، یا کہ ناول ایں، یا دو، اے باید انگلش و دومی زباناں ٹرانسلیٹ کنگ باں۔ اے کہ پرچے کہ ہما کہ است انت ایشانی دائرہ کار انٹرنیشنلی کہ تو کنے یک قلمکارے، رائٹرے، آ پورا دنیا ءِ خاطر انت۔ آئی تمود اگہ انگلش ءَ بیت، نوں بلوچی تے انت، آ پوئٹری اگہ انگلش ءَ بیت، ٹرانسلیٹ بیت، آ پورا دنیا ءِ کونا کونا سر، یا آئی نازک اگہ پدا انگلش ءَ بی یا اردو ءَ بیت یا دنیا ءِ کونا کونا سر فارسی یا اردو ءَ ترجمہ بوت۔ آن، ما گوشی اے دراہ زبان انت۔ انگلش ہم بوت۔ تو ایش کہ اے چیز کہ ٹرانسلیشن باں، او اے پورا دنیا زانتے، آ نہ صرف تو پتی زبان زانت و پتی کلچر ءَ، پتی ثقافت ءَ، درستان پوہ سرپد بی۔ او باز شریں انیشیٹیو اے کہ چونکہ گل خان نصیر ءِ بو، نوں واجہ سید ظہور شاہ ہاشمی بوگ ءَ اتنت آؤکیں سالا۔ او باید انت کہ مئے ہرچنکہ قلمکار، کواس، شاعر، ہمے اصل لیجنڈ ہمیش انت۔ ہمیش انت، ہاں۔ اور ایشان اگاں گم ما دین، پرچے کہ ہرچی کہ تئی زبان زندگ انت، تئی قوم زندگ انت، تئی ثقافت زندگ انت، تئی قوم زندگ انت۔ اگاں اے چیز نہ بوتنت، پدا پرتا ہچ نیست انت۔ ریس ءِ حساب ءَ۔ بچار، اے ہما کرداراں، اگاں محسن عنقا ءِ کردار بی، گل خان نصیر ءِ، مطلب، ایشان دگہ مقصد اے ذاتی حساب ءَ نہ بوتا کہ با آہانی زبان ءِ حساب ءَ دگہ مارا معاشی فائدے بی، بلے ہما زبان ءِ مہر کہ بوتا، انچو کہ سید ءِ یک جاگہ دومی جاگہ روگ چچو گران بوتا آ زمانگ ءَ۔ او پدا ہمے چندہ و پوڑی کنگ۔ نوں ما زاہد جان من ترا گوشی کہ ما بلوچی زند کہ کشتا، اولی ما شہ آزاد جمالدینی اسٹارٹ زرتا، گل خان نصیر کشتا، گوہر ملک کشتا، پدا سید ءِ نمبر مطلب ایش انت دیما ایر انت، آئی ءَ ما کشتا، استاد عبدالمجید گوادری گوادر ءَ چہ کشتا، اور ترا اللہ خیر بدنت، غلام حسین شوہاز ءَ کشتا، غفار ندیم ءَ کشتا، ہستیں بشیر احمد ءَ کشتا، واجہ۔ بشیر احمد ءَ کشتا، ہستیں پنجگور ءَ واجہ قومی صاحب ءَ کشتا، حاجی عبدالقیوم ءَ کشتا، یوسف عزیز مگسی ءَ کشتا، او محمد حسین عنقا ءَ کشتا، او یعنی یک مزنیں لڑے نا۔ مطلب لازم ہے ایشانی یاد ایشانی کہ مچ، پرچہ کہ اے استن خاص انت کہ کتاب انت، ایشان تا چیزے ما کتابی شکل ءَ چاپ کرتو دیما مئے پروگرام انت درست انت۔ یا مئے نوکیں کہ آؤکیں نسل انت، آ بزانتش۔ آ پوہ بہ بی، سرپد بہ بی، نوں کہ اے چیز بنت، اے سید ءِ درا کنٹریبیوشن زبان ءِ خاطر ءَ، ادب ءِ خاطر ءَ، اے مچ دیما کاینت۔ باز جوان۔ واجہ حسین کہ انچو کہ مئے سیاسی نمائندہانی لازم ذمہ داری است انت، پرچہ کہ راج ءِ گپا جناں، راج ءِ زبان و اہم انت، زبان ءِ دیمروئی ضرور بنیادی پلر انت۔ تو سیاسی رہشونانی، انچو ڈاکٹر مالک ءِ حوالہ گپ جا کہ آئی ءِ سرپرستی و رہنمائی گوں ادب ءَ استیں، پدا گل خان نصیر پروگرام بی یا انچو کہ بلوچستان اکیڈمی بلڈنگ بی، آئی ءِ ما کیمرہ مین ءِ نیمگ ءَ رویں۔ یا جان، اے بلوچی اکیڈمی ہم اے سر است آؤ۔ ڈاکٹر صاحب ءَ وتی ہمے گوستگیں سال ءِ بجٹ ءِ تہا 3 کروڑ کلدار ایر کرتگ ات بلوچستان اکیڈمی تربت ءِ خاطرا۔ ایشی ماڑی جوڑ بوتہ، ایشی بندات ءَ کنگ ءَ انت، بنگیجی ءَ کنگ ءَ انت۔ شہ ایشی علاوہ پریس کلب ءِ ماڑی ہمینکا ہرچو درچ ءَ جوڑ بوتہ، تو ڈاکٹر ءِ کوشش انت کہ ہمے وڑیں چیزانا درستانا جوڑ کنت و دیما بیاری۔ او مطلب منی سوال ہمیش انت کہ ہمے سیاسی نمائندہ ہمے درست ہستاں، آدگہ پارٹی ہستاں، بی این پی مینگل بی، آدگہ بی این پی ہمے درستانی بادیں جہد لیڈرانی بی کہ وتی زبان ءِ، وتی ای نمیرانی شخصیتانی دیما برگ و آہانی کردار ءَ ظاہر پدر کنگ واسطہ سیمینار پروگرام، ہمے وڑا اکیڈمی و ادارہانی واسطہ بلڈنگ، انچو کہ فنڈ جنریٹ کنگ، انچو کہ بلوچی اکیڈمی و براہوئی اکیڈمی ءَ باز 5 کروڑ ءَ چہ دیم اتکا۔ تو اے چیز چو ضرورت انت کہ کوآرڈینیشن ادیبانی گوما و سیاسی لیڈرانی درمیان بہ بیت۔ اچھا کہ سیاست دانانی و کہ آ چاگرد ءِ وت کہ دوئیں روشن خیال و آیانی سرا ملک ءِ دوئیں ذمہ داری ہستیں۔ آئی توکا انچو کہ آیانی وتی زبان ءِ گوں ذمہ داری آیانی سرا ہستیں۔ انچو سندھ ءَ بچاراں، انچو پنجابی زبان ءَ بچاراں، انچو پشتو زبان ءَ کہ آودہ مخلوق ہستیں، آ ہچ سیاسی بندش چیا چہ آ قید نہ آں۔ زبان ءِ معاملہ ءَ درس ہور آں۔ اور درساں چہ گیشتر کہ آیانی فرض ایں کہ آ ہستیں زبانانی ترقی واسطہ، جدیدیں علم ءِ آرگ واسطہ، اور انی بھی ہم نوکیں فنڈ ءِ توکا ڈاکٹر عبدالمالک ءَ گوادر ءَ جدید لائبریری واسطہ کہ اودا جدید ایجوکیشن اور دنیا ءَ گوں کنٹیکٹ بھی، آئی واسطہ 1 کروڑ روپیہ وتی نوکیں فنڈ ءِ توکا گوادر آر سی ڈی سی ءَ دیگ ءَ ایں کہ اودا ہستیں علم و زانت و آئی توکا کار بھی بھی۔ اے ہستیں آئی ءِ ہمے وڑا بایدیں بلوچستان ءِ دوائیں ممبر ہر جاگہ ءَ تعلق بہ بی۔ زبان درسانی زبان۔ لازم۔ او ہمے حب کہ آ کنگ ءَ بایدیں کہ آ دوائیں سیاسی پارٹیانی مردماں، آ بلوچاں آ انچو کار بکنن کہ ڈاکٹر کار ءَ۔ آ زند ءِ دوائیں تک و پانات مردمانی واسطہ، ادے شاعر و غریبانی واسطہ کہ بزگاں، آیانی واسطہ نوکری۔ آ اے ازمکاراں کہ بلوچی زبان زندگ کتا، ہمے زبان ءِ برکت ءَ آ مرچی ہستیں، آ ہرکس اقتدار ءِ توکا ایں۔ آ بایدیں ایشانی واسطہ و آیانی پدریچ واسطہ نوکری آیاں ہر حالا بکن، بدینت دانکہ آ وتی زند ءَ گوازینت کت بکناں اور ہمینچو آسودہ بیاں گیشتر زبان ءِ ترقی ءَ کار کت کناں۔ باز جوان۔ لازم، شرپداریں اشکنوکاں، درستانی ذمہ واری ہستیں، سیاسی سروکانی بنیاد ہستیں کہ آہاں پلیٹ فارم ہستیں، صوبہ اسمبلی بھی، قومی اسمبلی بھی، سینیٹ بھی، پدا قانون سازی کت کناں، دومی ایش کہ سرکار ءَ پنڈ گپت کناں، تو لازم آہانی ذمہ داری گیشتر بی، چون ذمہ داری ہر مردم است، میر و معتبر باں یا ہر فرد بی، بلے ہما مردم کہ واک و اختیار ہیں، بیوروکریٹ بوت کناں، secretary level, additional secretary, D C بوت کناں وتی علاقہ۔ تو یہ مجموعی طور ءَ ایشانی ضرورت است۔ پدا سرکاری حوالہ فیسٹیول روایتی جوڑ بوتا، یہ ہم شریں، بعضی سیاسی پارٹی ہم شروع کتا، بندات کتا۔ فیسٹیول لازم ہما میلہ ہیں کہ اودا ادبی میلہ بوت کن یا علمی میلہ، تو لازم آ علاقہ و دمگ ءِ مردماں علم و زانگ ءِ نیمگا یا ادب ءِ نیمگا یک سکین داں، ہمچیں پروگرام و مراگش باں، تو لازم آ ہم بنیادی سبب، کردار ءَ پیلو کناں کہ اود مہلوکاں دیما براگ یا وتی زبان ءَ گوں مہر کنگ۔ تو ای یک جوانیں روایتے فیسٹیول ءِ حوالہ۔ واجہ یار جان، انچو کہ ما فیسٹیول ءِ گپائیں کہ مچ بلوچستان ءِ مکران و ماشاءاللہ دیما باز شت تعلیمی حسابا، و پدا لٹریچر، ادب، پدا شمئے کس کا نوشکی وتی ارزشتے، بلے لہتیں انچیں دمگ ہستاں، کس کا نصیر آباد ہیں، سبی ہیں، بالکل، کہ آودا زبان و ادب بلوچی ما گپا بجنیں، آ وڑا دیمروی نہ کنگا ہیں۔ تو اے فیسٹیول روایت سیاسی پارٹی شروع کتا، نیشنل پارٹی ہم شروع کتا۔ تو اے وڑیں پروگرام مراگش کہ ہما علاقہ نیست ہیں۔ انو ایشاں واجہ مبارک قاضی اے پروگرام اورماڑا کتا کہ اورماڑا تہا ادبی آ وڑیں سرگرمی نہیں۔ تاکہ ما اودے کنگ ءِ مقصد ہمیش کہ بھی آ مردماں یک موقع برسی یا ہمیں وجہ مبارک قاضی کے کردار و کارستے و بھی۔ تو ایشی ضرورت چیزو زیادہ ہیں کہ ہما علاقہ کہ ادب نیمگا رجحان است ہیں، آہاں دیما برگ واسطہ۔ یہ بالکل ایک باز بنیادی چیز ہے۔ ماہتاک بلوچی زند ءِ میں کشگ ءِ بنیادی مقصد ہمیش ات کہ بلوچی زبان ءِ سر و پر شروع بہ بی۔ 26 سال ءَ ما بازیں پروگرام کرتا بئیگ ءَ اتیں، چونکہ تا نون استیں نصیر آباد ڈویژن ءِ نام گپت، اودا اے چیز بوگ ءَ نہ انت۔ اے چیز باید انت بہ باں۔ او باید انت ہرچنکہ مئے استیں پارلیمنٹ ءِ ممبر ہم باسک یا سیاستدان آوان ءَ ویژن بہ بی۔ آ وتی زبان ءِ خاطر بچار قوم و راج ہچ ختم نہ بنت۔ قوم و راج پہ نہ آر و سیلاب ءَ ختم باں، نہ پہ جنگ کشگ ءَ ختم باں۔ آ ہما وخت ءَ ختم بنت، ہلاس بنت، تو وتی زبان ءَ یلہ دئے، تو وتی ثقافت، دود و ربیدگ ءَ یلہ دئے، تو گڑا بس آ ختم بیت، پدا نہ مانئے، ہسٹری ءِ تہ نہ مانئے، ہچی ءَ نہ مانئے۔ نو ایش انت، اے باید ہما انچو کہ ڈاکٹر مالک اشون، اے گوستگیں وتی یادگرا مچ ادارہ داتا۔ 20 20 لکھ روپی، گوادر ءَ بگرے تا کوئٹہ اسکان، او درستان۔ انو پدا آئی ءَ انچو اچ نہ مان۔ نو باید انت مچ ایم پی ایز، حالانکہ یک سمپل ایم پی اے، نتھنگ مور۔ آئی انکا کرت کنت، او باید ایں منسٹر شاہی زیات کرت بکرتین انت۔ لیکن ایشانی نوں ہما ویژن ءَ ادا است انت۔ آوانی ویژن ءِ تہا بہ بی، آئی سوچ و فکر ءِ تہا بہ بی، گوں وتی ماتی زبان ءَ دوستی بہ بی، گوں وتی رسم و دود و ثقافت ءَ آوان ءَ دوستی بہ بی، پدا کن انت۔ اصل بنیادی گپ است انت ویژن ءِ گند۔ آ کہ بوت و کنت، ادروائز پاسیبل نہ انت۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، ہما نمیرانیں سید ءِ بابت ءَ مجلس کنگا ایں، واجہ اشرف حسین و یار جان بادینی اے حوالہ ءَ گپ جنگا انت، تو لازم دردوار باز اَنت و مروچیگیں 21می کرن ءَ زند ءِ پڑ ہم باز اَنت کہ ہر پڑ ءِ تہا جدت، نوکیت و کار کنگ ءِ ضرورت است اِنت، علم ءِ پڑ باز اَنت۔ تو لازم قوم ءِ ترقی ءِ، راج ءِ ترقی ءِ واستہ نوں یک شعبہ ئے نہ اِنت، بلکہ درائیں شعبہ آنی توکا ضرورت است اِنت۔ لازم لٹریچر ءِ وتی یک ارزشتے، سائنس و ٹیکنالوجی بی یا اے دگہ ایگریکلچر بی، اے دگہ شعبہ باں، تو لازم اے دیما رواں۔ مستریں چیز ایجوکیشن کہ ایجوکیشن ءِ سرا فوکس کنگ بی کہ مئے جنک و دیما روگاں۔ واجہ اشرف حسین، مجموعی طور ءَ ادب ءِ نیمگا کار بوگا ایں، من نہ گوشاں کہ ہر ادارہ ءِ تہا کنگا ہاں۔ و پدا تعلیم ءِ پڑا ہم مئے چک وانگا شتگاں لاہور ءَ، اسلام آباد ءَ، یک مجموعی طور ءَ یک مزنیں دیمروئی ہم بوگا ایں۔ لہتیں حوالہ تو بچارے مایوسی ہم گندگ بیں، پر لہتیں مئے مردمانی مئے جذبہ ءَ گندے۔ بچہ اے درائیں کارست بوتگ، ایشاں وتی جذبہ ءِ سبق کتا۔ ایشاں کسے سے پریشر نہ بوتا، نہ سید ءَ بوتا، نہ گل خان نصیر ءَ۔ بلے ہما جذبہ ءِ تحت ءَ بلکہ آہاں ہرچ کتا۔ تو اے نوں لہتیں عکساں واجہ سید ءِ بابت ءَ گپ بوگا ایں۔ ہاں۔ اے واجہ ءِ عکس ایں، تو واجہ لہتیں گپ بجنگ واجہ سید ءِ، ہاں۔ اشرف صاحب۔ جی ہاں واجہ، انو کہ تو اے گپ جت، من گوشاں کہ بلوچ قوم ءِ تہا وت وتی ماتی زبان ءِ گوما وت یک حبے پیدا بیت۔ آئی حب ءِ مستریں گپ اش انت کہ ہر جاگہ ءَ مخلوق استیں وت وتی زبان ءَ کتاب، مارا حالانکہ مارا پبلشر نے، مارا چویں ہچ چیز نیست۔ ہر کس وتی سیلف فنڈنگ کنگا ایں۔ او کتاباں، اے ہستیں زبان ءِ زندگ بئیگ ءِ یک مزنیں وجہ۔ اور انی انچو کہ علم ذات ہمینچو بلوچستان توکا آئیگا ایں۔ بلوچ انی منی خیال ءَ ہستیں اے بزگی ءَ گوں ہمے گپ وتی علاقہ ءَ ہچ آئی ءَ چی نیست ایں، بلے آ ملک ءِ دگہ چاگرداں ترگ و وانگا ایں۔ اور اودا بلوچی زبان ءِ واسطہ ہم آ کار کنگ ءَ ایں، پرچا کہ اودا تیار بئیگ ءَ ایں۔ انیگیں تو مرچی مئے رائٹراں بچار، آیاں ونتا ڈن ءَ، مرچی زبان سرا لکھگ ءَ ایں، بلوچی توکا لکھگ ءَ ایں۔ شعبہ میڈیکل ایں، انجینئر ایں، بلے وتی زبان ءِ گوما مہر است ایں گوں۔ اور مئے ازمکاراں بچار، اے چیا گوں وتی ازم زندگ کتگ ءَ۔ اور انی جدید کہ انی تو بچار کہ ہرچی کہ بلوچ گشندہ ایں، دو یونیورسٹیانی اسٹوڈنٹ ایں۔ ہرچی کہ لکھگایاں درست یونیورسٹیاں چہ فارغ بوتگاں۔ اے ہستیں مئے زبان ءِ مرچاں بیوروکریٹ، ڈی سی، عام سوت گشا، میوزک ءَ گوں محبت۔ اور انی ہر جاگہ پدا مرچی اشی کہ پیسرا مشکل بیتا بلوچی ءَ گپ نہ کتگ ءَ۔ انو ہستیں کہ فخر سرا بلوچی ءَ گپ جنگا ایں۔ اور ما انگا ادے اسٹوڈنٹاں گشگایاں، منی یک آ ہستیں کہ ہر وھدے بلے انگریزی میڈیم توکایاں، بلے اردو توکایاں، بلے کہ وتی کہ لوگاں ننداں ہمے سبقاں پدا بلوچی توکا در بہ براں۔ تو آ بچاراں کہ آیاں ہستیں یک اچیں یک محسوسے بی، آئی لکھگ ءَ شتر لکھیتی، پدا ہمے چاہے چہ انگریزی ءَ وتی بوانی میڈیم ءَ، پدا وت بنندی وتی دل ءِ توکا یا بلوچی توکا بیاری۔ و پدا بلوچی توکا وترا تیاری بکاں، پدا انگریزی ءَ بلکھیتی۔ آ جلدی در بارتے۔ پرچا کہ یعنی مئے اسکولان توکا وانینگ بیگا نے مئے زبان۔ نی مئے چاگرد ءِ اسٹوڈنٹاں دعائیں کل بلوچ ہر جاگہ ایں، دنیا ءِ کجا کنڈا ایں، چاہے عربستان ءَ وانگ ءَ ایں، چاہے ایران ءَ وانگ ءَ ایں، چاہے پاکستان ءَ یا ڈن ءَ، آ صرف استیں وتی ماتی زبان ءِ توکا، وتی دل ءِ توکا رجانک بکنت۔ تو اے توکا بلائیں یک استیں مئے زبان ءِ بلائیں دیمروی بی۔ باز جوان۔ لازم ہمے وڑا شما بلوچی ءَ بتلے استیں، ہر مرگ بال وت، ہر کس وتی وسا، وتی واکا، وتی اختیارا کارے بکن، لازم ہمے کار پدا یک جاگہ باں، مزنیں کارے شکلا دیما کاں۔ و بلوچی بچے زبان ءِ والا انچو مہر بوگا انت تو اے مزنیں جہدے کہ آ ہمے واجہ سید ظہور شاہ ہاشمی و مسیح عنقا و عطا شاد و دگہ مزنیں شخصیت آزاد جمالدینی و ایشاں کتگاں۔ مرچی اے دگہ مردم آہاں دیما برگا ہاں۔ نوں سرکاری سرپرستی ضرورت استیں، بلے سرکار بہرحال پریشان مبی۔ اے حوالہ کہ بی اے دگہ زبان کہ دیما رو ہمے واسطہ جنجال جوڑ باں، بلے دنیا توکا بازیں انچیں ملک استن کہ آہاں وتی مختلفیں زبان، مختلفیں کلچر پروموٹ کتگاں و وتی ملک توکا خوبصورتی آورتا۔ تو اے بادیں حوالہ کار کنگ بی، پرچہ کہ سرکاری سرپرستی، کمک، مالی فنڈ تو المی کہ ہر کس وتی وسا کت نہ کن۔ جی آجان سر، گڈی اگر تو گپے جنگ لوٹے ہیں۔ جی من ترا بالکل اے مئے فرض ایں۔ نوں ما ریسنٹلی بلوچی لبزانکی دیوان نوں اگر پریس کلب ءَ علی بابا تاج ءِ باروا پروگرام کرتا۔ و ہمے ہستیں آ فارسی زبان ءِ و ہستیں اردو زبان ءِ اور پروفیسر ءِ ہم است، شاعر ءِ واری ءِ۔ تو ہمیشی سرا ٹھیک ٹھاک آئی فیملی ہم سک وش بو کہ شما مطلب ایشیں بلوچستان ءِ تہ ہر یک کرے آت کنے۔ ما منصور بخاری بارو ہم کرتگ ات، وفات کرتگ ات، انچو ایشی بارو۔ تو ایشانی یک ہزارہ کمیونٹی ءِ یک سوشل میڈیا داتگ ات کہ اے چیزا باید انت ہزارہ اکیڈمی بکرتیں کہ 5 کروڑ گرگ ءَ تہ بلوچی لبزانک بیچارہ آئرا ہچ نیست۔ آ کرتت باید انت اول ءَ کمائی ات۔ تو یہ باید انت ادارہ ہست انت، یہ چیزانا دیما ببرن، بکن انت کہ آوانا سرکار مدد کنگ ءَ انت۔ آ اے چیزانا بکن تو فرض انت ہمے۔ اگاں ما وتی ماتی زبان ءَ، وتی ثقافت ءَ، کلچر ءَ نہ کنن، تو بزان یک باز غیر ذمہ داری۔ وتی کلچر پروموشن، وتی زبان ءِ دیما برگ، وتی ثقافت ءِ دیما برگ، اے ہر بلوچ ءِ سرا فرض انت، چونکہ واجہ گپ جت کہ ما ڈنا ہرچی زبانے کناں، بلے وتی لوگ ءِ تہا ما بلوچی ءَ زندگ دارگ و ہما چیز ءَ را دیما برگ یک باز شریں چیزے۔ انوں شریں چیزے منا چونکہ واجہ استاد ستگنج ءَ کتاب داتگ ات، تئی ایر انت، انچیں بازیں کتاب آتگ ات۔ اے وجہ یک مزنیں چیزے کہ آ استے ناول نمشتہ کنگا، شارٹ سٹوری نمشتہ کنگ ءَ تانت، بلوچی ءِ علاوہ استے انگلش ءِ تہا، اردو ءِ تہا، براہوئی زبان ءِ تہا، اور کتاب ٹرانسلیشن بوگ ء تھا انت۔ یک مزنیں چیزے آتا، و اے باید انچو کمپٹیشن بہ بی۔ اے کمپٹیشن انچو دیما روان بہ بیت و ایشی اچیومنٹ انچو دیما کائنت۔ بلے دومی نیمگا گندن ما خیر مرچی زیادہ لٹریچر وتی رائٹرانی شاعرانی سرا، لیکن مئے استیں گشندہ، آرٹسٹ، ازمکار۔ عام، سچو خان ریسنٹلی وفات کرت۔ بیچارہ کس نیستیں جست ء بکنت، مطلب یک انگسیں بلائیں استے کہ مئے کلاسک میوزکی ہے اور سرونز ء ماسٹر ہے کہ دنیا ء کجام کجام کونان چکر جتا و پرفارم کرتا اور اپریسیشن لیٹر رستگی، بلے آئرا ڈیرہ بگٹی ء تعلق انتی، بگٹی ہے۔ بے دردی ء مرت۔ آرٹ ء شت ہمودا۔ ایشان ء مطلب ایش کہ منا ما تنقید نہ کناں، ایشان گورنمنٹ ء سرا نہ کناں، سرفراز بگٹی حق جوڑ بو۔ نو ادا آستے ایک گولڈن ء را تا 5 کروڑ دا، آئرا کم از کم ہاسپٹل ء برتینے، یک آغا خانہ ادگر کرتینے، یک بلائیں تاوانے، بلائیں نقصانے۔ تو یہ ہمیں غیر ذمہ داری کہ مردم گی، مردم افسوس بھی دکھ بھی۔ باز جوان، واجہ اشرف صاحب، مئے چا نازک ہم ڈراماٹائز بوتا۔ مئے ڈائریکٹر امین بلوچ ء کتا کہ انو پی ٹی وی بولان ء ہیڈ انت۔ تو لازم ای مجموعی طور ء ڈرامہانی ڈراماٹائز کنگ، مطلب اے کلاسیکل داستان باں یا ناول و افسانے حوالہ، تو اے چچو اہمیت داری؟ اے وہ زبانانی وہ اصل چیز ہے، اسنس ہے نا، روح ہے۔ او اشی توکا نی باز کار بیگ ء۔ اے مختلف اکیڈمی درست کارایاں، مختلف گونڈے گونڈے بنتگاں۔ اے اشی توکا، اے بچار کہ دنیا توکا انگریزی ادب ء بچار، دنیا دوائیں ادب ء بچار، ہمیں ڈرامہ و ہمیں چیزاں توکا اسٹیج ڈرامہ بیتگاں، مرچی دگہ شکلی آتکگاں۔ اور مرچی بلوچی زبان اے بے وسی ء گوشاں باز کار ء۔ انی تو من ترا انچو گوشاں کہ وانندہ ایں، اے کہ 2020، اے 2000 کہ شروع بیتا، 25 ء اتکا، اے 25 سال ء توکا بلوچی زبان نوکیں کہ ہمیں تعلیم یافتہ مردم اتکگاں کہ آیاں بلوچی زبان توکا یک انچیں یک خوبصورتی آرتا اور انچیں استیں اصطلاحات استعمال کنگایاں کہ تو حیران بے۔ کسانیں بچکاں ورنایاں اور زبان توکا ہمیں وڑا دیما آئیگایاں۔ نی اسٹیج ڈرامہ اے و بنیادی زبان ء ضرورتاں، اے روح آں۔ اے و بہ باں، اشاں چہ زبان استیں ترقی زیری۔ باز جوان۔ یار جان صاحب، ہمچو کہ گپ ء تاں، بچا، نازک اولی من ناول ایں، پدا آئی ء بیک گراؤنڈ گوادر بوتا، پدا یک نازک کردارے بوتا۔ تو مئے ڈائریکٹر محمد امین ء کتا و پدا علی مینگل ء نوشتہ کتا۔ لازم بازیں دگہ ناولوں استاں، اے حوالہ کار کنگیاں، تو بابت مختصر گوش۔ جی، باز مطلب کہ ادب ء صنفاں نہ سکنے، کسے مضمون نمشتہ کنت، کسے آزمانک نمشتہ کنت، کسے ناول نمشتہ کنت، کسے ڈرامہ کنت، کسے تھیٹر کنت۔ و مئے تہ اے درا چیز، ایون فلم باید ایں بہ بیت۔ تو مئے بازیں ریسٹرکشن ہست انت، اجازت نیست انت۔ تو یہ کہ مچ بنگ گڑا تی ادب ہر فیلڈ ء دیما رو۔ باز جوان۔ واجہ یار جان تی لک منت، واجہ روشن حسن تی باز باز مہربانی کہ جی، شرپدار اشکنوکاں، سید شخصیت چو مزن ہے کہ بازیں گپے ما جت نہ کو، بلے ما کوشش کو اے حوالہ گپے بجنیں، لازم مقصد ہمیش انت کہ بایدیں ما وتی نمیرانی شخصیتاں مختلف حوالہ یاد بکنیں، سیمینار و سمپوزیم و ورکشاپ و اے حوالہ مجلسانی توکا آہانی شناسی سرا چیئر کہ جوڑ بیں ادارہ، تعلیمی ادارہ، آ نیمگا ضرورت ہستیں و اے حوالہ اکیڈمی آنی ضرورت ہستیں، آہانی نام سرا تو لازم ایشی چہ بعد پدا اے دگہ ورنا نوک باہند آہانی رندگیری ء کناں، وتی زبان ء دیما براں۔ تو ایشی واسطہ الم ء سیاسی لیڈرانی مستریں ذمہ واری ایں، میر و معتبرانی، قبائلی سروکانی یا نبشتہ کارانی یا پروڈیوسر و ڈائریکٹرانی، پی ٹی وی، ریڈیو، تو درستانی کار ہوار بنت گڑا قومی حوالہ ترقی کن۔ شرپداراں گوں ہمے دانکاں مروچی مجلس ء سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی موکل بدیت۔ اللہ ء باہوٹ۔